پاکستان کے نہیں بلکہ دنیا کے نامور جتنے اولیاء حضرات ہیں، شمس کا ایک دنیا میں ایک نام ہے، ان کے سجادہ نشین، دربار شاہ شمس ملتان کے سجادہ نشین، ملک مایہ ناز ہستی جناب مخدوم سید طارق عباس شمسی الجعفری صاحب تشریف لاتے ہیں۔ میں بزم صادقین کی طرف سے، اپنے پورے خانوادہ کی طرف سے، اپنے والد صاحب کی طرف سے، تمام کی طرف سے آپ کا قبلہ تہہ دل سے۔ اب میں دعوت خطاب دوں گا جناب شاعر آل محمد جناب مختار حسین مخلص صاحب، سرائیکی کی دنیا کا ایک بہت بڑا نام جناب شاعر مختار حسین مخلص صاحب، آف کوٹ ادو۔ ان کے بعد ذاکر اہل بیت جناب زوار ماہر اللہ رکھا حیدری صاحب، اور اختتام جشن پر کیک کاٹا جائے گا۔ خوشنودی محمد و آل محمد، بلند تر صلوات۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع خالق کبریا دے ناں نال، رحمان بھی ہے، رحیم بھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ملتان دا تھورائت ہاں، جو کوئی بھی پروگرام ہوئے، میرے سݙ گھندن۔ ایں حقیر فقیر کوں، سادات دے سائے تلے پڑھدے ہیں۔ میں تاں انہیں دے نوکراں دا بھی نوکر ہاں۔ ملتان کئی لحاظ نال میکوں پیارا لڳدے، کیونکہ اے میم کولوں شروع تھیندے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ݙوجھی ڳالھ وی ݙس ݙیواں، دعا کر چھوڑائے، میں صرف دعا گھنݨ آلا، میں داد آلا شاعر نہیں، دعا آلا شاعر ہاں۔ جیویں اڄ کل ملتان لکھیندے نا، ایندے حرف ہی پنج ہن۔ توجہ ہے نا؟ ایندے حرف کتنے ہن؟ اس کوں جشن کیوں پیارا لڳدا ہے؟ ایندے نقطے پنج ہن۔ اس نقطے واسطے۔ اچھا، ہک شعر ہے سر، علامہ سید مجاہد عباس گردیزی صاحب ہوون نا، سارا سر اسمان کوں لڳدا کھڑا ہوندے۔ انہیں دی موجودگی پڑھدے ہیں۔ نعرہ حیدری۔ اتھاں ماشاءاللہ علماء بھی ہیں، سادات بھی ہیں۔ میں نوکر ہاں انہاں دا۔ ہک شعر سر، اللہ کرے تاں سمجھ آ ونڄے، تاں اڳتے ڳالھ چنڳی ٹر پوسی۔ اجازت ہے نا سرکار؟ سبحان اللہ۔ نہیں کھڑدے جے کہیں شادی تے، نہیں کھڑدے جے کہیں شادی تے۔ ابا چپ کریسو، میں بڑا سفر کر آیا، میں 5 منٹ ݙیساں، میکوں 5 منٹ ݙیو چا۔ میں تہاݙے کولوں نیاز مولا منگدا پیاں۔ ڳالھ او کریساں جیڑھی نثر اچ تھئی ہوسی، شاعری اچ نہ تھئی ہوسی۔ جے تھئی کھڑی ہوسی، وت میں سرائیکی اچ مالک کولوں پنیا ہی کائنی۔ مہربانی سئیں۔ نہیں کھڑدے جے کہیں شادی تے، ہا ممکن میل بݨ پوندا، ہا ممکن میل بݨ پوندا، مگر ہݨ میل مشکل اے، اساں نکھڑے جنازے توں۔ شادی دے رٹھے منیج پوندن، جنازے دے رٹھے نہیں منیدے۔ ذاکر صاحب جتھاں ڳالھ کھڑا کے اتھوں شروع۔ مہربانی سر، بڑی مہربانی سر، اگر سمجھ آ ڳئی دعا کر کردے۔ صحیح، مہربانی سر، صحیح، صحیح۔ میں کچھ کروں سر، یہ ٹھیک ہے سر۔ نکھڑدے جے کہیں شادی تے، ہا ممکن میل بݨ پوندا، مگر ہݨ میل مشکل ہے، اساں نکھڑے جنازے توں۔ اور میں سادات دی ڳالھ کرنا پیاں جو سیدیں دی، پوری توجہ چاہساں، سیدیں دی اوں سین کوں پالے، شجرے پاک دی شین کوں پالے۔ پوری توجہ سر، پوری توجہ، اللہ واسطے بنانا مولا۔ سیدیں دی اوں سین کوں پالے، شجرے پاک دی شین کوں پالے۔ واہ واہ۔ کامل پاک یقین کوں پالے۔ وحدت دی تسکین کوں پالے، وحدت دی تسکین کوں پالے، وحدت دی تسکین کوں پالے۔ زہرا اپݨے گھر دے اندر پتریں وانگوں دین کوں پالے۔ جیو، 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 جیو مخلص صاحب، جیو۔ جیو۔ صحیح، بڑی مہربانی، بڑی مہربانی۔ صحیح نا، بڑی مہربانی۔ مہربانی، مہربانی۔ سر مہربانی۔ صحیح، شخصی سر۔ صحیح، میں نوکر۔ سر نوکر، نوکر۔ میں نوکر۔ صحیح، مہربانی۔ میں نوکر، سدا دا نوکر۔ میں تاں کشے کائنی سرکار، ایں در توں پیندے ہیں، پناکی آ کے سݨیندے ہیں۔ میں طالب علم ہاں، میرے تے سارے استاد ہن، اے پرنسپل ٻیٹھے ہن سارے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، دعائیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ صحیح، اے ڳالھ میں بھلا پڑھساں، تہاݙی نظر پیا کریندا، ملتان تباہ تھئے کئی واری۔ ایں دور دی شر انگیزی ہے۔ ملتان ہے مخلص لوکیں دا، اتھاں علم دی ٻہوں زرخیزی ہے۔ اتھاں حسبی نسبی سید ہن، اتھاں حسبی نسبی سید ہن، اتھاں شاہ شمس تبریزی ہے۔ ملتان دی جئیں بنیاد رکھی، او یوسف شاہ گردیزی ہے۔ میں ولا ونڄاں اپݨے سبق توں۔ مہربانی سئیں۔ سیدیں دی اوں سین کوں پالے، شجرے پاک دی شین کوں پالے، کامل پاک یقین کوں پالے۔ اے دنیا ہے مصطفیٰ دی خاطر۔ جے توں وسیلے کوں نہیں منیندا نا، ہتھ اٹھائے کر دعا۔ جے توں وسیلے کوں نہیں منیندا، مہربانی سر، مہربانی۔ جے توں وسیلے کوں نہیں منیندا نا، ہتھ اٹھائے کر دعا دی خاطر۔ ہک سݨیا سݨایا واقعہ کہ یہودی ہک ہرݨی کوں چھکی ویندا، ہرݨی روندی ویندی۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨی ضمانت تے، اپݨی ضمانت۔ محمد علیہ السلام باآواز بلند صلوات۔ تاں او ہرݨی کوں انہاں نے رہا کرایا تھوڑی دیر کیتے۔ ایں ضمانت آپ ݙتی نے بھئی جب تک اے ہرݨی نہیں ولدی، میں محمد صلی اللہ علیہ وسلم ایندا ضامن آں، ول آساں۔ ہک واقعہ ہے، مشہور واقعہ علماء دی۔ میں چار لائناں دے وچ بیان کریندا پیاں۔ جو پئی وعدہ کر کے ویندی ہے، نہیں ڳالھ مکرݨی ول آسی۔ بڑی توجہ، نہیں پئی وعدہ کر کے ویندی ہے، نہیں ڳالھ مکرݨی ول آسی۔ پت نال پریتاں زندہ ہن، ہے پیت پکرݨی ول آسی۔ میں مخلص ایندا ضامن ہاں، ہے رب دی کرݨی ول آسی۔ اے کھیر پلا کے ٻالیں کوں توں ݙیکھیں ہرݨی ول آسی۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ اور میں اپݨا تھوڑا جیہا ٹائم بچا کے، ساݙے بزرگ شاعر سئیں غفاری لک صاحب آئے ہن، میں اپݨا ٹائم تھوڑا انہاں کوں ݙینداں۔ اے وی تھوڑا ثواب ہے، شامل تھی ویسن۔ میں اس قابل نہیں ہاں۔ نہیں سر، ݙیکھو میرے کیتے سارے قابل عزت ہن جیڑھے صاحب ہن۔ ݙیکھو لک صاحب کوئی بھی، علامہ صاحب، لک صاحب ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ لک صاحب ڳالھ ہے، کوئی بھی محفل چھوٹی وݙی نہیں ہوندی، محفل اوہا وݙی ہوندی جتھاں آپ کوں کوئی چھوٹا محسوس نہ کرے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک نا سر، کوئی آپ کوں چھوٹا محسوس نہ کرے، ساݙی بزرگی وچ۔ اور نال جھوک ٹی وی ساݙے کول کوریج کیتے آئے ہوئے ہن، انہاں دے مشکور ہیں، سئیں ستار خان دفتری صاحب نال ہوئے ہن۔ میں ہک کتاب، میں اپݨی حاضری پوری کر چکا سرکار۔ اڄ او تاں میں ڈائری پھلیندا نہیں تاں اے میں پڑھ گھدا سر، نہیں تاں او چار شعر میں تاں بس ہوئے نا چا۔ اے نواں کلام ہے، میں تہاکوں پیش کر ݙتے، لیکن لک صاحب کوں 2 منٹ ضرور سݨسوں انشاءاللہ۔ اور ونڄ چھوٹئی حشر دے ݙینہہ توݨی۔ واہ واہ۔ ایں گھر انمول کوں سمجھ ݙکھا۔ ایں گھر انمول کوں سمجھ ݙکھا۔ جئیں دھی دی پیو تعظیم کرے، والی ماحول کوں سمجھ۔ ایں گھر انمول کوں سمجھ ݙکھا۔ جئیں دھی دی پیو تعظیم کرے، والی ماحول کوں سمجھ ݙکھا۔ او کہیں دی تݙ تے جنت دے ہوکے ہن، ایں کملے رول کوں سمجھ ݙکھا۔ ول سمجھیں بعد اچ حیدر کوں، بس ہک بہلول کوں۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ بس ہک بہلول کوں، بس ہک بہلول کوں سمجھ ݙکھا۔ اور علی دا جے رتبہ ودھینداں تاں کافر۔ مہربانی، مہربانی، مہربانی۔ صحیح۔ سر، علی دا جے رتبہ، علی دا جے رتبہ گھٹینداں تاں کافر۔ شمسی صاحب، میں نوکر، پوری، پوری۔ مودت فی القربیٰ یقینی قرآن اچ۔ بے شک، بے شک، بہت خوب، بہت۔ مودت فی القربیٰ یقینی قرآن اچ، مودت میں جیکر بھلینداں تاں کافر۔ مودت میں جیکر بھلینداں تاں کافر۔ من کنت مولیٰ علی اوندا مولا، نبی سئیں دا آکھیا مڑینداں تاں کافر۔ اے سچ ہے جو مولا علی نال حق دے، حقیقت میں جیکر لکینداں تاں کافر۔ تے مولا علی کوں اولی الامر من کے عقیدہ میں جیکر وٹینداں تاں کافر۔ تے مولا علی کوں، مہربانی۔ تے مولا علی کوں اولی الامر من کے عقیدہ میں جیکر وٹینداں تاں کافر، عقیدہ میں جیکر وٹینداں تاں کافر۔ اے سچ ہے جو مولا علی نال حق دے، اے سچ ہے، فیضان بھائی ہک منٹ، اے سچ ہے جو مولا علی نال حق دے، حقیقت میں جیکر لکینداں تاں کافر۔ فرشتے وی جھکدے نی پنجتن دے در تے، میں جھکداں یا سر کوں جھکینداں تاں کافر۔ فرشتے وی جھکدے نی پنجتن دے در تے، میں جھکداں یا سر کوں جھکینداں تاں کافر۔ ہے کعبے دے اندر ولادت علی دی، جے کعبے توں نظراں ہٹینداں تاں کافر۔ جے کعبے توں نظراں ہٹینداں تاں کافر۔ جے کعبے توں نظراں ہٹینداں تاں کافر۔ مگر ایں زمانے دی ݙیکھو شرافت، جیکر میں حقیقت ݙسینداں تاں کافر۔ حیدری۔ مگر ایں زمانے دی ݙیکھو شرافت، جیکر میں حقیقت ݙسینداں تاں کافر۔ اے پنجتن دا در ہے شریعت دا مرکز، ایں مرکز کوں جیکر چھوڑینداں تاں کافر۔ اے پنجتن دا در ہے شریعت دا مرکز، ایں مرکز کوں جیکر چھوڑینداں تاں کافر۔ خدا آپ کوڑے تے لعنت بھیجیندے، میں کوڑے تے لعنت بھیجینداں۔ خدا آپ کوڑے تے لعنت بھیجیندے، خدا آپ کوڑے تے لعنت بھیجیندے، میں کوڑے تے لعنت بھیجینداں تاں کافر۔ جے ݙیہدن علم کوں تاں نفرت کریندن، ولا ای علم کوں لہینداں تاں کافر۔ جیڑھے لوگ میکوں وی کافر سݙیندن، انہیں کوں میں کافر سݙینداں تاں کافر۔ مہربانی، مہربانی۔ جیڑھے لوگ میکوں وی کافر سݙیندن، انہیں کوں میں کافر سݙینداں تاں کافر۔ جیکر آپ مرداں تاں بزدل سݙینداں۔ جیکر آپ مرداں تاں بزدل سݙینداں، ٻیا کہیں کوں جیکر مرینداں تاں کافر۔ او خیر ہے انہیں دی جو ودھ گھٹ الیندن، انہیں کوں میں شیشہ ݙکھینداں تاں کافر۔ ݙکھینداں تاں کافر، 100 سال آدم وی کھل کے ݙٹھا نہیں۔ تیکوں یاد جے کر ݙیوینداں تاں کافر، او کر یاد نوح ہے کشتی بھنور وچ، جے نوح دا او نوحہ سݨینداں تاں کافر، تے رو رو کے یعقوب اکھیں ݙتا ہن، میں رونداں یا ماتم کرینداں۔ چمن، گلی گلی۔ علی، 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 علی۔ سب مل کے باہر تک ہر موالی حلالی مل کے جواب دے۔ چمن چمن گلی گلی۔ علی، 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 علی۔ چمن چمن گلی گلی۔ علی، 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 علی۔ نگر نگر گلی گلی۔ علی، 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 علی۔ نگر نگر گلی گلی۔ علی، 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 علی۔ نعرہ حیدری۔ 100 سال آدم وی کھل کے ݙٹھا نہیں۔ تیکوں یاد جے کر ݙیوینداں تاں کافر، او کر یاد نوح ہے کشتی بھنور وچ، جے نوح دا او نوحہ سݨینداں تاں کافر، تے رو رو کے یعقوب اکھیں ݙتا ہن، میں رونداں یا ماتم کرینداں تاں کافر۔ مروان وارث باغ فدک دا، مروان وارث باغ فدک دا، جے زہرا دا ورثہ لکھینداں تاں کافر۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مروان۔ صحیح، مہربانی۔ اب سے پہلے جو جشن ہم سن رہے تھے، جی۔ مجھے لگ رہا تھا کہ واقعی زمین پہ منا رہے تھے۔ جی۔ لیکن اب ایسا لگتا ہے جیسے ہم عرش پہ منا رہے ہیں۔ آواز بلند کر کے نعرہ حیدری۔ واہ، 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 واہ۔ 100 سال آدم وی کھل کے ݙٹھا نہیں۔ تیکوں یاد جے کر ݙیوینداں تاں کافر، او کر یاد نوح ہے کشتی بھنور وچ، جے نوح دا او نوحہ سݨینداں تاں کافر، تے رو رو کے یعقوب اکھیں ݙتا ہن، میں رونداں یا ماتم کرینداں تاں کافر۔ مروان وارث باغ فدک دا، جے زہرا دا ورثہ لکھینداں تاں کافر، دعا دے مخالف کوں کوئی کجھ نہیں آہدا، میں صدقہ یا لنگر پکینداں تاں کافر۔ صحیح، صحیح، میں حاضر، حاضر، حاضر۔ صحیح، صحیح، بالکل۔ صحیح، مہربانی، صحیح، مہربانی، مہربانی، مہربانی۔ میں نوکر، مہربانی سر۔ مروان وارث باغ فدک دا، جے زہرا دا ورثہ لکھینداں تاں کافر، دعا دے مخالف کوں کوئی کجھ نہیں آہدا، میں صدقہ یا لنگر پکینداں تاں کافر، چپ رہنا جے کر تاں فتوے جھلینداں، ولا تھی کے مخلص الینداں تاں کافر، علی دا جے رتبہ ودھینداں تاں کافر، علی دا جے رتبہ گھٹینداں تاں کافر۔ مودت فی القربیٰ یقینی قرآن اچ، مودت میں جے کر بھلینداں تاں کافر۔ اے پنجتن دا در ہے شریعت دا مرکز، ایں مرکز کوں جے کر چھوڑینداں تاں کافر۔ میں گزارش کریساں، جشن پیک تے ڳیا کھڑے، سئیں غفاری لک صاحب آون، اپݨی تھوڑی جہی حاضری ݙیوݨ سب پچھے۔ سئیں بسم اللہ، بڑی مہربانی، اللہ۔ سرائیکی دے بادشاہ پڑھ ڳئے نے، سرائیکی دے بادشاہ۔ اس وجہ توں میں سرائیکی نہیں پڑھدا، پڑھدا ہاں اردو دا چند نعتیہ اشعار، نعت اشعار۔ آقا تیرے کرم کا طلبگار ہے غفاری۔ آقا تیرے کرم کا طلبگار ہے غفاری، کوئی ایسا کر وسیلہ تھم جائیں اشک جاری۔ اے دو جہاں کے مالک تیرے پاس کیا کمی ہے، بھر جائے میرا کاسہ اپنی بھی آئے باری۔ جہاں ہیں ہم، وہاں ہیں ہم، کہاں ہیں ہم، جیسا۔ جہاں ہیں ہم، وہاں ہیں ہم، کہاں ہیں ہم، سمجھ نہ آئے کسی کے وہ داستاں ہیں ہم۔ نہ دو ہمیں صدائیں کہ وہم و گماں ہیں ہم، شہدائے کربلا کا آب رواں ہیں ہم۔ آواز بلند کر صلوات۔ کیونکہ میلاد ہے۔ محمد محمد پکارے چلے جا، محمد محمد پکارے چلے جا، اسی نام کے بس سہارے چلے جا۔ گئے فرش سے عرش پر شان والے، سمٹ گئے اندھیرے، بکھر گئے اجالے، یہ سورج یہ چاند اور تارے چلے جا۔ محمد محمد پکارے چلے جا۔ محبوب اللہ کا القاب پایا، نبیوں فرشتوں سے رتبہ بڑھایا، حیرت میں گم ہیں نظارے چلے جا۔ محمد محمد پکارے چلے جا۔ اور اسی نام سے ہے جہاں کام لیتا، یہی نام گرتوں کو ہے تھام لیتا۔ اسی نام سے ہے جہاں کام لیتا، یہی نام گرتوں کو ہے تھام لیتا۔ محمد کی امت شمارے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ جو در پہ آئے وہ خالی نہ جائے، یتیموں غریبوں کے مولا کہلائے۔ جو در پہ آئے وہ خالی نہ جائے، یتیموں غریبوں کے مولا کہلائے۔ اسی در پہ تو بھی بیچارے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ اور سر، محمد کی بیٹی بڑی شان والی۔ درود شریف پڑھیں سر، درود شریف۔ اسی نام سے ہے جہاں کام لیتا، یہی نام گرتوں کو ہے تھام لیتا۔ محمد کی امت شمارے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ محمد کی بیٹی بڑی شان والی، محمد کی بیٹی بڑی شان والی، بیٹے جدا کر کے امت بچا لی۔ بیٹے جدا کر کے امت بچا لی، تو بھی تو اے جاں نثارے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ داماد ان کے علی مرتضیٰ ہیں، داماد ان کے علی مرتضیٰ ہیں، جو مشکل کشا ہیں، جو شیر خدا ہیں، مقدر کے گھر میں ستارے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ ان کے نواسے ہیں خاصوں میں خاصے، ان کے نواسے ہیں خاصوں میں خاصے، 72 شہزادے تھے سہ روزہ پیاسے، 72 شہزادے تھے سہ روزہ پیاسے، آرے پہ آرے آرے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ دعا سن غفاری کی اے کملی والے، دعا سن غفاری کی اے کملی والے، ذرا در پہ اپنے تو مجھ کو بلا لے۔ ہے مشکل یہاں پر گزارے چلے جا، محمد محمد پکارے چلے جا۔ بھٹکنے لگا ہوں تو مجھ کو صدا دے، بھٹکنے لگا ہوں تو مجھ کو صدا دے، شہیدوں کی منزل کا رستہ دکھا دے۔ ہے قرآن میں لاکھوں اشارے چلے جا، محمد محمد پکارے چلے جا، اسی نام کے بس سہارے چلے جا۔ سرائیکی کی شاعری میں اپنا مثالاں نام آپ جناب شاعر مختیار حسین مخلص صاحب خطاب فرما رہے تھے۔